تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىنىڭ رەئىسى مۇستافا شەنتوپ 24-ئاۋغۇست خىتاي مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭ باشلىقى لى جيەنشۇ بىلەن سىنلىق كۆرۈشكەن. شەنتوپ تۈركىيەنىڭ يېڭىدىن ئاسىياغا كىرىش تەشەببۇسىدا خىتاينىڭ ئالاھىدە ئورنى بارلىقىنى ئېيتقان. ئۇ ئۇيغۇرلار ھەققىدە توختىلىپ مۇنداق دېگەن: «ئۇيغۇر تۈركلىرى بىلەن مىللىي، دىنىي ۋە مەدەنىيەت مۇناسىۋىتىمىز بار. تۈركىيەنىڭ بۇ مەسىلىدىكى مەيدانى ئېنىق، سەمىمىي ۋە ئەخلاقىيدۇر. بىزنىڭ باشقا دۆلەتلەر زېمىنىدا ياشايدىغان قانداش ۋە قېرىنداشلىرىمىزنى مۇناسىۋەتلىك دۆلەتلەرنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىدىغان قورال سۈپىتىدە ئىشلىتىشتەك بىر غەرىزىمىز يوق. بىز بۇ كىشىلەرنى ئۆز دۆلىتى بىلەن دۆلىتىمىز ئوتتۇرىسىدىكى كۆۋرۈك، ھەمكارلىق ۋە مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇشنىڭ پۇرسىتى دەپ قارايمىز. سىياسىتىمىزنى بۇ يولدا داۋاملاشتۇرىمىز.» ئەزەربەيجان پىرېزىدېنتى ئىلھام ئەلىيېۋ رەسمىي زىيارەت ئۈچۈن كابۇلغا كەلگەن قازاقىستان پىرېزىدېنتى قاسىم توقايېۋ بىلەن كۆرۈشتى. پىرېزىدېنت ئەلىيېۋ بىلەن توقايېۋ ئەزەربەيجان بىلەن قازاقىستاننىڭ 2022-يىلدىن 2026-يىلغىچە بولغان ھەمكارلىقىنى تەرەققىي قىلدۇرۇش پروگراممىسى ۋە ئەزەربەيجان بىلەن قازاقىستاننىڭ ئىستراتېگىيەلىك مۇناسىۋىتىنى كۈچەيتىش ۋە ئۆزئارا ئىتتىپاقلىشىش پائالىيىتىنى چوڭقۇرلاشتۇرۇش خىتابنامىسىغا ئىمزا قويدى. ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون ئۇكرائىنانىڭ 31-مۇستەقىللىق كۈنى كىيېۋنى زىيارەت قىلىپ، ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي بىلەن كۆرۈشتى. بورىس جونسون تىۋىتتېردىكى باياناتىدا، ئۇكرائىنانىڭ بۇ ئۇرۇشتا غەلىبە قىلالايدىغانلىقىنى ۋە غەلىبە قىلىدىغانلىقىغا ئىشىنىدىغانلىقىنى تەكىتلىدى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى دۆلەت مۇداپىئە مىنىستىرى يىغىنى ئۆزبېكىستاننىڭ پايتەختى تاشكەنتتە ئۆتكۈزۈلدى. ئۆزبېكىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتىغا قارىغاندا، ئۆزبېكىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى باھادىر قۇربانوف ساھىبخانلىق قىلغان يىغىنغا رۇسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى شويگۇ، خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي فېڭخې، قازاقىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى جاكسىلىكوف، قىرغىزىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېكبولوتوف، تاجىكىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى مىرزوف، پاكىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى خاۋاجا مۇھەممەد ئاسىف، ھىندىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى راجنات سىڭگې ۋە كۆزەتچى دۆلەت بېلوروسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋىكتور خېرون قاتناشقان. ئاخباراتتا يېپىق ئۆتكۈزۈلگەن يىغىندا خەلقئارا ۋە رايون بىخەتەرلىكىنىڭ نۆۋەتتىكى مەسىلىلىرى مۇزاكىرە قىلىنغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىرمىدە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى تەكشۈرگەن ئالاھىدە دوكلاتچىسى توم ئاندرېۋىس 2017-يىلى 8-ئاينىڭ 24-كۈنىدىن بۇيان بىرمىدە روھىنگا مۇسۇلمانلىرىنى كەڭ كۆلەملىك تازىلاش باشلانغانلىقىنىڭ خاتىرە كۈنىدە يازما بايانات ئېلان قىلدى. خەلقئارا جەمئىيەتنىڭ روھىنگاغا قارىتىلغان ھۇجۇمىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېنىقلاشتا يەنىلا بىردەكلىك ھاسىل قىلالمىغانلىقىنى تەكىتلىگەن ئاندرېۋىس، بىرما ئارمىيەسى يەنىلا ئۇنىڭ جىنايىتى ئۈچۈن جاۋابكارلىققا تارتىلمىدى، دېدى. خەلقئارالىق تۈرك ئاكادېمىيەسى بىلەن موڭغۇلىيە ئارخېئولوگىيە ئىنستىتۇتىنىڭ ئۆتۈگەن رايونىدا ئېلىپ بارغان تەكشۈرۈش ۋە تەتقىقاتلىرى نەتىجىسىدە، كۈلتېگىن ۋە بىلگە خاقاننىڭ ئاتىسى ئىلتەرىش قۇتلۇق قاغاننىڭ قەبرىسى ۋە ئۇنىڭ نامىغا پۈتۈلگەن مەڭگۈ تاش تېپىلغان. ئىگىلىنىشىچە، مەزكۇر ئاكادېمىيە رايوندىكى يادىكارلىقلارنى قېزىش خىزمەتلىرىنى داۋاملاشتۇرىدىكەن. ئىلتەرىش قۇتلۇق قاغاننىڭ ئەسلى ئىسمى ئاشىنا قۇتلۇق بولۇپ، ئىلتەرىش ئۇنىڭ ئۇنۋانى. ئۇنىڭ ئاتىسىنىڭ ئىسمى ئېتمىش بەگ بولۇپ، كۆكتۈرك دۆلىتىنى قۇرغان قاغان جەمەتىدىن. ئىلتەرىش قۇتلۇق قاغان 681-يىلى تاڭ سۇلالىسىغا قارشى ھۇجۇمغا ئۆتۈپ، 50 يىلدىن بۇيان باشسىز قالغان، تىترەپ كەتكەن تۈرك خەلقىنى يىغقان ۋە ھۆكۈمدار تەختىگە ئولتۇرغان.